ہو پہل کاں کہ کسہ اوں دراج ات، وت منا نیست ات نندگی انچو۔ و کئے بزانت باریں آسری چی ایں، ما وتا کشت پہ زندگی انچو۔ شرپداراں، اے دوئیں شئیر کہ من پہ شما ندر کتاں، بلوچی زبان ءِ نمیرانیں شرگدار، شونکار و شاعر واجہ کریم دشتی ئیگ اتاں۔ زندگی چی یے؟ ہمے یکیں جست ءِ پسہ ءَ دنیا ءِ ہمک شیوار و سرپدیں مردم ءَ وتی ہیال و لیکہ، وتی تجربہ و سرکپتانی بنیاد ءَ وتی وتی رنگ ءَ درشان کتگاں۔ ہرکس ءَ اے آدینک وتی چماں چارتگ و وتی گوشتگ انت۔ بلے نمیرانیں کریم دشتی ءَ وتی اے دوئیں شئیرانی تہا زندگی ءِ دپ و دیماں بلائیں شاماتے جتگ۔ آئی ءَ اے بے آسریں زندگی ءِ پدنبودی ءِ راز چو روکیں روچ ءَ ظاہر و آشکار کتگ۔ تیوگیں جہانی سرپد و معلومدار کتگ کہ اے زندگی ءِ راستی و آسر چی انت۔ کئے بزانت؟ آ گوشی، مئے تہا کس اوں اے گپ ءَ نزانت کہ زندگی ءِ عاقبت و آسر چی یے۔ روچے یا شپے، شرے یا گندگے، کتے یا بتے، بلے ما انگہ اوں ہمے زندگی ءِ واستا وتا کشت و ایر کت۔ برات براتی نہ انت، چک پتی نہ انت، ہرکس گیش وت نہ انت۔ نفسا نفسی ءِ دنز و مجی ءَ توامیں چاگرد ءِ رنگ و جلوہ سل و لیگار کتگاں۔ آ اے گپ ءَ سرپد و زانتکار انت کہ ما رد کپتگیں کہ گوں اے بے وفائیں زندگی ءَ وتی دل بستگ انت۔ پمشکا گوشی کہ ہئو پہل کن۔ پہل کن کہ اے زندگی ءِ جیڑہ و جنجال ہمینچو باز انت و ہنچو مان گیشتگاں کہ مردم یک دمانے اوں چریشاں چہ در اتک نہ کن۔ داں زندگ انت گوں ہمیشاں گیش نہ انت۔ اے زندگی مصیبت و مونجائیانی یک انچیں نہ کٹوکیں کسہ یے کہ بہ سرجم و ہلاس نہ بیت۔ چما یکے ہوں ایشی ءِ آسر و عاقبت ءَ چہ آشنا و سرپد نہ انت۔ ما مپت ءَ وتا پریشی ءَ کشت و ایر کت۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز و بلوچستان میزران بات۔